بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. خوب هستید همه شما عزیزان؟ ولی آقا با خوب هستیم. بله. کنیز فاطمه سلام، شما خوبی؟ وعلیکم سلام. سلام آقا. عید شما مبارک. عید شما هم مبارک. انشاءاللہ کہ عید خوش گذشتی. شما هم همچنین. بله. عیدی چند گرفتی شما؟ 800 ها 800 روپیه گرفتی؟ بله آقا. خدا به شما زیاد بده انشاءالله عیدی. انشاءالله. خب شما بفرمایید، شما الان داری چه کار میکنی؟ الان درس میکنم. خانواده شما خوب هستن؟ آنها خوبن. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن، ممنون. شما بفرمایید زانو کجا قرار دارد؟ زانو پا قرار دارد. در پا قرار دارد. در پا زانو در پا قرار دارد. آرنج کجا قرار دارد؟ آرنج آرنج یعنی بھول گیا. آرنج در دست قرار دارد. آرنج یعنی فنگرز. نه دیگه، انگشت یعنی فنگر. آرنج موچ یعنی کلائی. آرنج یعنی البو. بله. آرنج در دست قرار دارد. شما بفرمایید در شکم انسان چه چیزها وجود دارد؟ در شکم انسان چه چیزها وجود دارد؟ بگو در شکم مطلب انسان کے پیٹ میں کیا کیا ہے چیزیں ہوتی ہیں؟ بگو در شکم انسان معدے، رود بزرگ، رود کوچک، جگر، کبد، جگر وجود دارد. دو کلیے. انسان چند تا کلیے دارد؟ انسان دو کلیے دارد. کجا قرار دارد این کلیه؟ در کجای بدن قرار دارد؟ پشت. در شکم انسان، در پهلو انسان قرار دارد. خوب ادرابتون سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم. خانواده شما خوب هستند؟ بله انا خوبم. عید شما مبارک. عید شما هم مبارک. انشاءالله که عید خوبی داشته باشید. شما هم همچنین. شما چقدر عیدی گرفتی؟ کیا بولے؟ شما چقدر عیدی گرفتی؟ من 6,000 عید گرفتم. چقدر؟ 6,000. 6,000 روپیه عیدی گرفتم. خیلی خوب انشاءالله. خدا به شما خیلی زیاد بده انشاءالله. خوب شما فرمایید انسان چند تا قلب دارد؟ انسان یک قلب دارد. بله. قلب در کجای بدن قرار دارد؟ قلب در سینه انسان. در سینه انسان وجود دارد. بله. در قفسه سینه. در قفسه سینه قرار دارد. قفسه سینه یعنی قفسه سینے یعنی کہ پسلیوں کے اوپر. پسلیوں کا جو سینہ ہے. بلے. پسلیوں کا سینہ کرو. سینے میں جو پسلیاں ہے اس کو قفسے سینے کہتے ہیں. شما پہ فرمائے انسان چلتا استخوان دارد. کیا؟ انسان چلتا استخوان دارد. استخوان تقریباً 202. تقریباً 202 استخوان دارد. ولی وقتی انسان بچے ہاں بیشتر عظیم وجود دارد. جب انسان بچہ ہوتا ہے تو اس سے زیادہ ہڈیاں ہوتی ہیں. ولی وقتی انسان بزرگ میشه تقریباً حدود 202 استخوان دارد. بله 206 استخوان دارد. میں نے حدود گفتم. حدود 206
استخاندارد. خیلی خوب. شما بفرمایید شکم انسان چاق چطور است؟ خدا انسان چاق بزرگ است. بله بزرگ است. شکم انسان چاق چطور است؟ بزرگ است. بزرگ است. انشاءالله وقت خوبی. نظرہ بدر شما خوب هستی؟ بله آقا. السلام علیکم. وعلیکم السلام. عید شما مبارک. عید شما هم مبارک. انشاءالله وقت خوبی داشته باشی. شما هم وقت خوبی داشته باشید. نهار چه خوردی شما؟ من نهار مٹر پلاو خوردم. نخود پلاو. نگو مٹر پلاو، بگو نخود پلاو خوردم. نخود پلاو خوردم. خب شما بفرمایید شما چند عید گرفتی؟ چقدر عید گرفتی؟ خوش گذشت عید؟ عید شما بله. خوش گذشت؟ بله آقا خوش گذشت. خیلی خوب انشاءالله که خوش گذشت. خب شما بفرمایید در سینه انسان چه چیز قرار دارد؟ در سینه انسان قلب قرار دارد. بله قلب. در سینه انسان قلب قرار دارد. بله کجای بدن انسان قلب قرار دارد؟ بله کجای بدن انسان یعنی کون سے سائڈ انسان کا دل ہوتا ہے؟ کجای بدن انسان بدن میں کس حصے میں؟ انسان کے بدن کے کس حصے میں قلب وجود دارد؟ کجای بدن انسان در سینه انسان. در سینه انسان قلب در سینه انسان قرار دارد. متوجه شدید؟ ریش کجای بدن انسان قرار دارد؟ ریش روی چهره مرد قرار دارد. شما مشغول هستی؟ نه آقا من مشغول نیستم. زود جواب نمیدی. شما بفرمایید دماغ کجا قرار دارد؟ دماغ روی چهره قرار دارد. بله به وسیله دماغ چه کار میکنیم؟ به وسیله دماغ نفس میکشم. نفس میکشیم. بله خیلی خوب. و به علاوه آن بوی غذاها گلها احساس میکنیم، حس میکنیم. احسن. خیلی خوب. زهرا سلام، شما خوب هستی؟ خیلی خوب نیست. تحصیل فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. ولی من خوبم. شما خوبم؟ منم خوب هستم. وقت شما بخیر. وقت شما هم بخیر. عید شما مبارک. عید شما هم مبارک. انشاءالله که خوش گذشت عید شما. عید شما خود خوش گذشت. بله بله آقا. شما چقدر عید گرفتی؟ من 700 تقریبا حدود 700 روپیے وہ بھی لگائیں. ڈالر دینار کیا 700 روپیے. من حدود 700 روپیے عیدی گرفتم. خیلی خوب. خدا به شما زیاد بده. نهار چی خوردی شما؟ من در نهار بریانی خوردم. خوشمزه بود. ولی خوشمزه بود. خانواده شما چه خبر؟ آنها خوبند. مو کجای بدن قرار دارد؟ مو کجای بدن انسان قرار دارد؟ مو کجای بدن قرار دارد؟ بدن انسان مو
در سر انسان قرار دارد. بله مو در سر انسان قرار دارد. شما بفرمایید مغز کجای بدن انسان قرار دارد؟ بگو. مغز در سر انسان قرار دارد. بله. بله بله. شما چند تا انگشت داری؟ من 10 انگشت دارم. من 10 انگشت در دست دارم و 10 انگشت در پا دارم. بله. ناخن کجای بدن انسان قرار دارد؟ ناخن در دست و پا بله در انگشت دست و پا قرار دارد. خب شما بفرمایید شما به وسیله چشم چه کار میکنی؟ من به وسیله چشم نگاه میکنم. بله چیزها را نگاه میکنم یا چیزها را میبینم. چیزها را میبینم. خیلی خوب. شما بفرمایید ما به وسیله مغز چه کار میکنیم؟ ما به وسیله فکر میکنیم چیزها را حفظ میکنیم. و کارهای اختیاری انسان به وسیله مغز انجام می شود. متوجہ ہستید؟ میری آواز آ رہی ہے آپ لوگوں کو سب کو؟ کارهای اختیاری انسان به واسطه مغز انجام می شود. کارهای اختیاری انسان به واسطه مغز انجام می شود. یعنی انسان کے جو اختیاری کام ہے وہ سب دماغ سے انجام پاتے ہیں. کیسے؟ یہ جو میں ہاتھ چلا رہا ہوں یہ میرا ہاتھ کون چلا رہا ہے؟ یہ مائنڈ ہمارا برین دماغ ہمارا. یہ میرا ہاتھ پیر. اب مجھے بھوک کا احساس ہوا مجھے کھانا کھانے کے لیے ہاتھ بڑھانا ہے. کون کر رہا ہے؟ یہ دماغی برین. یہ برین میں اگر ایک حصے میں کہیں گڑبڑ آ جائے تو مجھے یہ نہیں پتا کہ مجھے بھوک لگے گی تو مجھے کیا کرنا ہے. میں ہاتھ نہیں بڑھا پاؤں گا کھانا موجود ہونے کے باوجود بھی. تو کارهای اختیاری انسان پہ واسطہ ہے مغز انجام می شود. یہ جو ہم ہاتھ پیر چلا رہے ہیں آپ نے دیکھا ہوگا بعض لوگوں کے ہاتھ پیر جام ہو جاتے ہیں کہ بھئی ہاتھ پیر کیوں نہیں چل رہے تو وہ جا کے ڈاکٹر کو ہاتھ پیر دکھاتے ہیں. دماغ دکھائیں. دماغ میں کہیں کچھ پرابلم آ سکتی ہے. ہو سکتا ہے کہ وہ کیونکہ یہ اختیاری کام کس کے ہیں؟ لاسٹ ٹائم ایسا ہوتا ہے کارهای اختیاری انسان پہ واسطہ ہے مغز انجام می شود. حامد تو رہا درست گفتم بولے آ جاؤ. کارهای اختیاری انسان و ما به واسطه مغز چیزها را حفظ میکنیم و حادثات گذشته را در ذهن ما میماند. گذشته جو حادثات ہمارے ذہن میں رہتے ہیں. خوب غنچہ فاطمه سلام شما خوب هستی؟ سلام آقا. وعلیکم السلام. بله عصر شما بخیر. عصر شما هم بخیر. انشالله وقت خوبی داشته باشید. شما همچنین آقا. عید شما مبارک. عید شما هم مبارک. بله شما بفرمایید شما چند تا گوش داری؟ 2 تا گوش دارم. ما به واسطه گوش چه کار میکنیم؟ من به واسطه گوش آپ اکیلی نہیں ہیں اس کام میں ہم سب ہیں. ما به واسطه گوش چه کار میکنیم؟ ما به واسطه گوش صداها را میشنویم. صداها را میشنویم. لکھ لیجیے گا ایسی بات کی چیزیں ذہن میں نہ کریں. ما به واسطه گوش صداها را میشنویم. دیکھیں میشنویم لکھتے ہیں بول چال میں کیسے بولتے ہیں؟ مشنویم میں نے مشنویم. جیسے بول چال میں ہوتا ہے. بول چال میں کہوں آپ سے شما خوبی نمیشنیم خوب ہستی یا خوبی تو کیا کہتے ہیں؟ شما خوبی.
شما خوبین؟ بل خانواده شما خوبن؟ خوبن. خوب ان کی طرح کیا کہہ دیتے ہیں؟ خوبن. خانواده شما خوبن؟ اس طریقے سے بول جاتے ہیں. جیسے مشنویم ہے کہتے ہیں مشنویم. مشنویم ما به واسطه گوش صدا را مشنویم. متوجه هستید همه شما؟ بله آقا. بله آقا. سوچا فاطمه شما چقدر عیدی گرفتی؟ من 2000 یا 200 روپیه؟ 200 کو کیا بولیں گا؟ 200 خیلی کم گرفتی. بله این فامیل های شما خصیص هستند دیگه. فامیل های شما خصیص هستند. فامیل یعنی فیملی. رشتہ دار. فامیل یعنی رشتہ دار. فامیل های شما خصیص هستند. خصیص یعنی بله دیگه. بله کنجوس. کنجوس. به فامیل شما برای فامیل تو واٹسپ اسٹیٹس بگذارید. فیملی رشتہ داروں کے لیے آپ اسٹیٹس لگا دیجئے واٹسپ پہ. حدیث مومن سه چیز در مومن پیدا نمیشه. سه چیز در مومن پیدا نمیشه. 3 چیزیں مومن میں نہیں ہو سکتی. ان میں سے ایک ہے یہی بخیل. بخیل نہیں ہو سکتا مومن. بله بگو به آنها تبلیغ کن. شما طالبه هستی شما به آنها تبلیغ کن. به آنها وعظ کن، نصیحت کن که مومن نباید بخیل باشه. بله ایدی بده. بگی کسی فامیل هایی که به من ایدی ندادند بله آنها مصداق این حدیث هستند. این روایت هستند. وہ اس روایت کے مصداق ہیں کہ جو کنجوس ہے. مومن نہ اونها مومن نیستند. درست گفتم؟ لے آگا. انشاءاللہ خدا به شما بیشتر از این عیدی بده انشاءاللہ. متوجه شدید؟ بله آقا. بچہ فاطمه رفت دیگه. خیلی خوب. ابھی میں نے کتنی چیزوں کے ماہیچے کجائے بدن اب سب سے ایک ساتھ پوچھتا ہوں میں. بتائیے آپ لوگ ماہیچے کجائے بدن انسان قرار دارد؟ ماهیچه کل بدن انسان قرار دارد. در بازو قرار ندارد ماهیچه؟ مثلا عضله ماهیچه در بازو قرار دارد. در بازو هم مغز قرار دارد. کل انسان بدن قرار دارد. انسان بدن نه بدن انسان. بدن انسان قرار دارد. بله. کاف دست شما چند تا کاف دست دارید؟ بفرمایید همه شما. صاحب ما 2 تا کاف دست داریم. ما 2 تا بول نہیں رہے آپ لوگ. ہلو کنیز فاطمہ ذہین فاطمہ خار آپ لوگ کیوں نہیں جواب دے رہے؟ پاشنے کجائے بدن قرار دارد؟ بله پاشنے کجائے بدن قرار دارد؟ پاشنے در پا قرار دارد. کنیز فاطمہ تحصیل فاطمہ ادرا خاتون خواہر. پاشنے متوجہ شدی؟ پاشنے بله پاشنے. خیلی خوب. زانو ساق کجائے بدن قرار دارد؟ بله ساق کجائے بدن قرار دارد؟ ساق در پا قرار دارد. بله ساق در پا قرار دارد. بله ساق در. خیلی خوب. بله انشاءاللہ کے وقت خوبی داشت. متوجہ شدید؟ بله اعضای بدن انسان متوجہ شدید همه شما؟ ہلو بله آقا. بله. پوست کجای بدن قرار دارد؟ پوست کجای بدن انسان قرار دارد؟
دیکھو کل بدن انسان پوست دارد، کل بدن انسان پوست دارد یعنی اسکن. دوسری بدن آپ لوگ بزی ہیں نہیں. تو بول کیوں نہیں رہے؟ سمندرا بدول، کنیز فاطمے، ذہین فاطمے، غنچہ فاطمے. اب تو کوئی اتنی ہارڈ بات نہیں ہے، چیزوں کے نام، بدن کے نام آپ کو یاد ہیں. آقا من فکر می کنم که شما ایرانی هست و دارن من بله سرکار می گذارم. بله بفرمایید. نه متوجه نشدم چی گفتی؟ من فکر می کنم که شما ایرانی هست و دارین من سرکار می گذاریم. نه نام تصویر های زیرا بگید، نام تصویر های زیرا بگید. اینا خواندیم ما. ان سر بولیے سب لوگ، یہ پڑھ لیا ہم نے لیکن جلدی جلدی بول کے چلتے ہیں آگے. سر، پوش، ہوش، گردن، گردن، رگ، رگ، ناخن، انگشت، ناخن، ناخن، انگشت، استخوان، ماغز، مغز، ماغز، ابرو، ابرو، پیل، اسکلیٹ، نہ ان قفصے سینے، قفصے سینے، کاف دست، مونچھ، ساعد، آرنج، بازو. ساعد یاد ہے آپ کو؟ ساعد، ساعد ان ساعد است، ساعد. قلب، قلب، قلب. اینا بگید، اینا بگید. کف پا، پاشنے، مچ پا، ساق، زانو، ران. اینا بگید. حضرت خاتون خواہر آپ کا جلدی سے کاٹ کے دوبارہ جوائن کیجئے، بڑا عجیب ڈسٹرب کر رہا ہے. آواز آ رہی ہے آپ لوگوں کو نارمل اس ٹائم؟ بله. من فکر میکنم شما ایرانی هست، نه من فکر میکنم شما ایرانی هستی و داری منو سر کار میگذاری اور مجھے بزی کر رہے ہیں آپ، کام پہ الو لگا بنا رہے رہے ہیں. ہیں. بولے وہی کام پہ لگا رہے ہیں. بھلے آقا. خیلی خوب. نگاہ کنید. ان چیز لسے، لسے نہیں یہ والا، لسے، دندان، زبان، زبان، لاب، جگر، جگر کہہ لیجیے، کبد. یہ لطفاً پاس ہوتا ہے، یہ ہم نے پڑھ لیا تھا در صورت انسان چھ چیز ہائی وجود دارد. در صورت انسان چشم، بینی، دهان وغیره وجود دارد. با زبان، چشم و گوش چکار میکنید؟ آپ جو ہے وہ زبان، آنکھ اور کان سے کیا کرتے ہو؟ ما با زبان صحبت میکنیم، علاوه بر آن چیز غذاهارا مزه میکنیم یا احساس میکنیم. با وسیله با چشم میبینیم و با گوش صداهارا میشنویم. زانو و آرنج کجای بدن قرار دارند؟ زانو در پا و آرنج در دست، آرنج در دست قرار دارند. در شکم انسان چه چیزهایی هست؟ انسان کے پیٹ میں کیا کیا چیزیں ہیں؟ در شکم انسان کبد، معده، رود بزرگ، رود کوچک وغیرہ قرار دارند. زبان و معده در کجا قرار دارند؟ زبان در دهان و معده در شکم قرار دارند. یک دست چند انگشت دارد؟ یک دست تو یک شست وجود دارد. یک 4 انگشت و یک شست یا 5 انگشت قرار دارد. دست و دسته ما خواندیم. دست یعنی انسان 2 دست دارد. دسته یعنی ہینڈل. 5 و 7 دسته دارد. پا، ما 2 پا داریم، 2 پا داریم، 2 پیر. پا یعنی پیر. پایے یعنی پایے، پا یعنی پیر، پایے میز کرسی وغیرہ کے جو پیر ہوتے ہیں. صندلی 4 پائے دارد. اب اس کو مت کہہ دینا صندلی 4 پا دارد، نہیں. 4 پا جاندار چیزیں جو رکھتی ہیں وہ والے، اسے کہیں گے پائے.
چشم انسان ها و حیوان ها چشم دارن، انسان و حیوان آنکھ رکھ. چشمے، چشمے یعنی لیک نہ چشمے لیک نہیں، اردو میں بھی چشمہ ہی کہتے ہیں، پانی جو ابلتا ہے کہیں سے. بلے آغا در کوہ جنگل چشمے وجود دارا، جنگل اور پہاڑوں میں چشمہ موجود. جھرنے کو کیا کہتے ہیں؟ آبشار. آبشار. دندان، ان دندان، دندانے یعنی شوشہ، حرف سین سے دندانے دارد، حرف سین 3 شوشے رکھتا ہے. ریش، ان مرد ریش دارد، ان درخت ریشے دارد. شاخ، یہ مرد داڑھی رکھتے ہیں. ہاں پیل، دیکھیے ریش ملتے جلتے ورڈز ہیں، کبھی آپ دھوکہ کھا جائے اس لیے یہاں بتا رہے ہیں. ریش و ریشے، ریش یعنی جڑ. شاخ اور شاخے، شاخ گاؤ شاخ دارد، درخت شاخے دارد. شاخ یعنی سین، شاخے یعنی ٹہنی. مالے کی پریکٹس ہم نے کرا دی تھی. ان کتاب مالے کیس، ان کتاب مالے ماناست. من یہ 2 چرخے آبی دارا، میں 2 بلو سائیکل رکھتا ہوں، ان 2 چرخے آبی مالے ماناست. یہ بلو سائیکل، من یہ 2 چرخے آبی دارا، میں ایک بلو سائیکل رکھتا ہوں، ان 2 چرخے آبی، یہ بلو سائیکل مالے ماناست میری ہے. لطفاً بخانید، یہ کی جلدی جلدی زود اضربت البخانید. یہ این اینک مال ماناست، یہ اینک میری ہے. وہ آن اینک، اور وہ اینک مال برادرم صادق است، اور وہ اینک میرے بھائی صادق کی ہے. تحصیل فاطمه شماره 2 شما بخوانید. یکی از این دفترها مال خواهرم پروین است. یہ ایک کاپیاں کاپیوں میں سے یہ ہے ایک کاپی. یکی از این دفتر، ان کاپیوں میں سے ایک میری بہن کی ہے. میری بہن پروین کی ہے. آسان، میری بہن پروین کی ہے. کنیز فاطمه شماره 3 شما بخوانید. ان عصا مالک کی، یہ ڈنڈا کس کا ہے؟ ان عصا مالک پدر بزرگم است، یہ میرے دادا کی ہے. یہ لاٹھی میرے، یہ ڈنڈا میرے دادا کا. آسان. دادا کی ہے. غنچہ فاطمه شماره 4 شما بخوانید. آیا آن خانه زیبا مال عباس است؟ کیا وہ خوبصورت گھر عباس کا ہے؟ بلے آن خانه زیبا مال عباس ہے. ہاں وہ خوبصورت گھر عباس کا ہے. آسان. این ہم خواندیم، مانند مثال به پرسید و پاسخ دهید. یہ ہم پڑھ چکے تھے، لاسٹ ہم نے یہی پڑھا تھا. انگشتر دوستم. این انگشتر مال کیست؟ جیسے انہوں نے مثال دی ہے ایسے آپ سوال کیجئے، جواب دیجئے. این انگشتر مال دوستم است. شماره 1 ذهین فاطمه خواهر شما بپرسید و پاسخ دهید. ذهین فاطمه خواهر هستی شما؟ بله. بله. شماره 1 بپرسید و پاسخ دهید. مانند مثال جیسے انہوں نے مثال دی ایسے آپ. ان پالتو مالے کیست؟ ان پالتو مالے برادر حسن است. یہ پالتو حسن کے بھائی کا ہے. شماره 2 عذرا خاتون خواهر شما بخوانید، بپرسید و پاسخ دهید. بسم الله الرحمن الرحیم. این جامدادی مالک است. این جامدادی مالے برادرزادے ام ریحان است. یہ جیومیٹری باکس میری بھتیجی ریحانہ کا ہے. سے عذرا خاتون، عذرا بطول شما شماره 3 بپرسید و پاسخ دهید. بلے آغا. این اپارتمان مال کیست؟ این اپارتمان مال عمویم است. یعنی ترجمہ معنی کنید. یعنی یہ اپارٹمنٹ کس کا ہے؟ یہ اپارٹمنٹ میرے چاچا کا ہے. احسن. شماره 4 تحصیل فاطمه شما مانند مثال بپرسید و پاسخ دهید. عید میلاد رنگی مال کیست؟ عید میلاد رنگی مال فرزندم جواد است. یہ میرے بیٹے جواد کی ہے. ذہین فاطمه خواهر مائک بند کر لیجیے. شماره 5 کنیز فاطمه شما مانند مثال بپرسید و پاسخ دهید. این گل فروشی مالکی، این گل فروشی مالک. یہ پھول کی دکان کس کی ہے؟ این گل فروشی مالے آقای مہدی است. آقای مہدی است. یہ پھول کی دکان آقا مہدی کی ہے. غنچہ فاطمه شما بس زهرا هستی شما؟ شماره 6 شما مانند مثال بپرسید و پاسخ دهید.
این saate muci male kiis. این saate muci male pidaram پسرم male pisaram محمد است. چرا میخندی؟ خجالت میکشی؟ خجالت میکشی یعنی خجالت میکشی یعنی بله شرما رہی ہیں. بگو ان ساعت موچی مال پسرم محمد است. بله یہ ریسٹ واچ میرے بیٹے محمد کی خوب هستی زهرا شما وقتی با شما صحبت میکردم کجا بودی؟ میں نے جب آپ سے بات کر رہا تھا شما غائب بودی. شما خوبی؟ بله منم خوب هستم. عید شما مبارک. عید شما هم مبارک. انشاءالله وقت خوبی داشته باشید. شما هم همچنین. شما چقدر عیدی گرفتی؟ من 2000 روپیه عیدی گرفتم. احسن. یعنی فامیل شما مومن هستند دیگه. خیلی خوب. چه کسی به شما عیدی داد؟ عموی شما عیدی داد یا نه؟ بله آقا. بله خیلی خوب. انشاءالله خدا به شما خوب خیلی بده. بدن انسان شما بخوانید. بله. بدن انسان قسمت های بدن انسان کا بدن انسان کی باڈی بخوانید. بله. بدن انسان قسمت های گوناگونی مانند پوست گوشت فارسی میں مانند مانند پوست گوشت خون استخوان وغیرہ وغیرہ وغیرہ. مانا پنیت انسان کا بدن قسمت ہے گوناگونی مختلف حصے جیسے پوست کھال گوشت خون اور ہڈیاں رکھتا ہے. رنگ پوست انسان ہا گوناگون است. انسان کی کھال کا کلر انسان نہیں ہے یہاں جو ہے وہ لفظ اس کا ترجمہ کیجیے اس کا معنی کیجیے. انسان ہاں ہے. ہاں انسانوں کی کھال کا کلر الگ طرح طرح کا ہے بھن پرکار کا. بھلے بھن پرکار کا بھلے بخوانید. بعضی از انسان ها زرد پوست هستند. کچھ انسانوں کی کھال بھلے کچھ انسانوں کی کھال پیلی یعنی بعض انسان پیلی کھال والے ہیں. کھال رکھتے ہیں. بعضی سیاہ پوست کچھ کالی برقی سرخ پوست بعض ریڈ اسکن والے بعضی دیگر اور دوسرے کچھ سفید پوست رکھتے ہیں. اور کچھ سفید کھال رکھتے ہیں. مابے وسیلے پوست گرمی سردی زبری و نریرا. ہم اسکن کے ذریعے سے کھال کے ذریعے سے گرمی سردی سختی اور نرمی کا احساس کرتے ہیں. اضربت الشما بخانی کا زنجا. بھلے آقا. در بدن انسان بیش از 200 عدد استخوان وجود دارد. انسان کے جسم میں مزید 200 سے زیادہ ہڈیاں موجود ہیں. 200 سے زیادہ ہڈیاں ہوتی ہیں. استخوان بسیار محکم ہستند. ہڈیاں بہت اسٹرانگ ہوتی ہیں. محکم ترین و بلند ترین استخوان بدن انسان استخوان ران است. سب سے اسٹرانگ اور سب سے لمبی انسان کے بدن کی سب سے مضبوط اور سب سے لمبی ہڈی تھائی بون ہے یعنی ران کی ہڈی ہے. در بدن انسان کے جسم میں 2 چشم برائے دیدن 2 آنکھیں دیکھنے کے لیے 2 گوش شنیدن برائے شنیدن وجود دارد اور 2 کان سننے کے لیے موجود ہیں. بعضی از مردم چشمہا ضعیف است. چشمہائے شان نگاہ کنید. بعضی از مردم چشمہائے شان ضعیف است. یہ آنکھیں ویک ہوتی ہیں آئی سائٹ ویک ہوتی ہے اور خوب نہیں دیکھ سکتے. خوب نمی بینا یعنی صحیح سے نہیں دیکھتے. خوب نمی بینا یعنی صحیح سے نہیں دیکھتے. صحیح سے نہیں دیکھتے. آنہا برائی
بہتر دیدن از عینک استفادے میکنن کو ٹھیک دیکھنے بہتر کے دیکھنے کے لیے لیے بہتر دیکھنے کے لیے چشمے کا استعمال کرتے بلے ہیں. اینک کا استفادہ کرتے ہیں. بلے تحسین فاطمہ اصلی بعد از شما بخانی از اینجا شما بخانی. ما ازنی علاوہ بر نفس نفس کہتے ہیں جان کو، نفس کہتے ہیں سانس کو. ما ازبینی علاوہ بر نفس علاوہ بر نفس کشیدن بوی غذاها گلها عطرها وغیرہ احساس میکنیم. ہم ناک سے سونگھنے کے علاوہ سانس لینے کے علاوہ سانس لینے کے علاوہ کھانوں کی بو اور بو ابھی مت لگائیں. کھانوں، پھول، عطر وغیرہ کی بو کو احساس کرتے ہیں، سونگھتے ہیں. بے وسیلہ زبان حرف میزنیم اور زبان کے ذریعے سے بولتے ہیں. و طعم و مزے خوردنی ہا مانند شیرین بودن اصل شور بودن نمک تند بودن فلفلو ترش بودن بازی از میوه ها را حس کنیم. و طعم مزہ خوردنی یعنی کھانے پینے کی چیزیں. طعم و مزہ خوردنی کھانے پینے کی چیزوں کا ذائقہ اور مزہ مانند جیسے شیرین بودن اصل شہد کا میٹھا ہونا، شور بودن نمک کا نمکین ہونا، اور تون بودن فلفل کا تیز ہونا، و ترش بودن بعضی از میوہ بعض فروٹس کا کھٹا ہونے کو حسمی کنیم یعنی ہم زبان کے ذریعے سے بولتے ہیں اور کھانے پینے کی چیزوں کا ذائقہ کا احساس کرتے ہیں. کھانے پینے کی چیزوں کا ذائقہ کا احساس جیسے شہد کا میٹھا ہونے کا احساس، نمک کے نمکین ہونے کا، مرچ کے تیز ہونے کا، بعض فروٹس کے کھٹے ہونے کا احساس کرتے ہیں. نہیں بھلے بخانی تمام بدن ما اعضاء دیگری ہم وجود دارد. ہمارے بدن میں اعضاء دیگری ہم وجود دارد. اعضاء یعنی عضو، حصہ. عضو کی جمع اعضاء. اعضاء دیگری پارٹس، دوسرے پارٹس بھی موجود ہیں. دیگری یعنی دوسرے، ان جو ہم نے ابھی پیچھے گنائے ہیں ناک، کان وغیرہ وغیرہ، ان کے علاوہ در بدن ما ہمارے بدن میں اعضاء دیگری دوسرے حصے بھی موجود ہیں. مانند قلب کے بے وسیلہ آن خون میں ہمیں جان بدن می رسد. ہمیں جائے بدن می رسد. جیسے دل کے ذریعے سے خون پورے بدن میں سرکولیٹ کرتا ہے. می رسد پہنچتا ہے. پاک بے وسیلہ آن راہ می رویم. پاک بے وسیلہ آن راہ می رویم، پیر جس کے ذریعے سے راستہ چلتے ہیں. وہ دست کے بے وسیلہ آن می نویسیم، اور دست جس کے ذریعے سے لکھتے ہیں. وزمی خوریم کھانا کھاتے ہیں اور چیزیں اٹھاتے ہیں. ہاں تو یہ کیا کہنا ہے؟ در بدن ما اعضاء دیگری ہم وجود دارد. ابھی پیچھے جو کچھ حصے گنائے بدن کے پیچھے جو ہم نے ابھی پڑھتے آ رہے ہیں، ناک، کان وغیرہ وغیرہ، اس کے علاوہ کہہ رہے در بدن ما اعضاء دیگری ہم وجود دارد. ہمارے بدن میں دوسرے پارٹس بھی موجود ہیں. مانند قلب کے بے وسیلہ آن خون ہمیں جائے بدن می رسد. جیسے دل کے جس کے ذریعے سے خون بدن کے تمام حصوں میں پہنچتا ہے. پا کے بے وسیلہ آن راہ می رویم، پیر کے جس کے ذریعے سے ہم راستہ چلتے ہیں. وہ دست کے بے وسیلہ آن می نویسیم غذا می خوریم و وسائل بر می داریم، اور ہاتھ کے جس کے ذریعے سے ہم لکھتے ہیں، کھانا کھاتے ہیں اور چیزوں کو اٹھاتے ہیں. کنیز فاطمہ شبہ سے جب فانی زود بسم اللہ الرحمن الرحیم. بدن انسان بلے آگا ایک دقیقے اشکالی نہ دارا بلے بخانی. بسم اللہ الرحمن الرحیم. بدن انسان کا بدن انسان قسمت ہائے گناگونی
इंसान का बदन तरह तरह का होता है, नहीं, तरह तरह के पार्ट्स, किस्मत यानी हिस्से, पार्ट्स रखता तरह है, तरह के हिस्से पाम रखता है अभी नहीं। बदन इंसान किस्मत है गुनागुनी, इंसान का बदन तरह तरह के पार्ट्स, जैसे अब देखिए, जैसे मानंदे पोस्ट, गोश्त, खून, इस्तख्वान वगैरह वजूददार है। जैसे कि गोश्त यानी शोल्डर, खाल, गोश्त, खून और बोन वगैरह रखता है। रंगे पूस्त इंसान हाथ नस्त, इंसान की खाल का कलर तरह तरह का, इंसानों की खाल का कलर तरह तरह के होते हैं। बाजी अस इंसान हा जर्द पुश्त हस्तन, ज़्यादा नहीं, बाजी वक्त कुछ लोगों और कुछ इंसानों के काले होते हैं। नहीं, बाज इंसान जरदपूस यानी पीली खाल के हैं, बाज सियाहपूस, बाज काले, बाज रेड कलर की खाल के और दूसरे सफेद कलर की खाल के, सफेद कलर के। माँ बेवसीले पुश्त गर्मी सर्दी ज़बानी और नरमीरा एहसास में कुनी। हम खाल के जरिए से गर्मी, सर्दी, सख्ती और नरमी एहसास करते हैं, फील करते हैं। गुंचा फाते में हस्ती या रफ्ती, ज़हीन फाते में खाना शुमा बले, ज़हीन फाते में खाना रसीजा शुमा बिखानी। बंद कर चुनाव در بدن इंसान पसद दिविस्त अदद इस्तख्वान वजूद दارد. बीश अज दिविस्त अदद इस्तख्वान वजूद दارد. बीश यानी ज्यादा, बीश अज दिविस्त अदद 200 से ज्यादा हड्डी मौजूद है। इस्तख्वान हा बिस्यार महकम हसन, हड्डी बहुत मजबूत होती हैं। मोहकम तरीन बुलंद तरीन इस्तख्वान मोहकम तरीनो बुलंद तरीन इस्तख्वान बदन इंसान। इबारत देखिए कैसे, इबारत कैसे पढ़ेंगे, मोहकम तरीनो बुलंद तरीन इस्तख्वान बदन इंसान, यानी इंसान के बदन की सबसे मजबूत और बुलंद हड्डी इस्तख्वान रान की हड्डी है। दर बदन इंसान दो चश्म बराए दीदन, इंसान के बदन में दो आंखें देखने के लिए, वो दो गोश बराए शनीदन, दो कान सुनने के लिए वजूददार मौजूद है। बाजी अज मर्दुम चिश्मिहाय शान ज़ईफ़, कुछ लोगों के आंखें कमजोर होती है, वो खूब नमी बीनन, सही से नहीं देख पाते, सही नहीं देख सकते। आन्हा बराए बेहतर दीदन अज ऐनक इस्तेफादे मिकुनन, वो बेहतर देखने के लिए चश्मे का इस्तेमाल करते हैं। आसान। अजरा खातून खारा जिंजा शुमा बिखानीद बोले बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। माज बिनी अलावे बर नफस कशीदान बुए गज़ा गुलहा इतरहा वगैरह एहसास मिकुनी। हम लोग नाक के जरिए से सांस लेने के अलावा गज़ा की फूल वगैरह की खुशबू सूंघते एहसास करते हैं, सूंघते हैं। भले बेवसीले ज़बान हर्फ मिज़ानी, और ज़बान के जरिए से हम बात करते हैं। वह तामे मज़े खुर्दनी हा मानंदे शीरीने बुदने असल, यानी कि खाने के मज़े, खाने के जायके, खाने के अलावा मानंद शीरीन या खाने पीने की चीजों का जायका, जैसे शहद का मीठा होना, शोरे बुदने नमक, शूर बुदने नमक,
नमक का नमकीन होना, नमकीन होना। तुंद बुदन फिलफिल यानी कि मिर्ची का तेज तेज होना। होने को और बाद वह में तेज फ्रूट्स के खट्टे होने को एहसास करते हैं। वह तुर्श बुदने बाजी अज मेरे एहसास मिकुनेम और फलों के और बाजी फलों के और कुछ फलों के खट्टे होने के एहसास करते हैं। हाँ भले दर बदने मा अज़ाए दिगरे हम वजूद दारत हमारे बदन में और दिगर और दूसरे पार्ट्स भी मौजूद हैं। दूसरे पार्ट भी मौजूद है। मानंद कल्ब यानी जिगर के बे वसीले आने खून बे हमें जान ना आने खून ना मानंद कल्ब के बे वसीले आन खून पे हमें जाए बदन में रसा। जैसे दिल के जिसके जरिए से खून तमाम बदन में पहुंचता है। पा के बे वसीले आन रामी रवाम और पा के जिसके जरिए से हम चलते हैं। वह दस्त के बे वसीले आन हाथ के जिसके जरिए से हम लिखते हैं, खाना खाते हैं। वसाइले बर्मीदारी और चीजें उठाते हैं। जरिए से हम सामान उठाते हैं। भले देखिए की मान दे गुंचा पाते में शुमा मान दी नफ्स और नफस। नफ्स सांस को जिंदगी को कहते हैं। नफ्स इंसान यानी जाने इंसान और नफस यानी सांस। भले गुंचा पाते में शुमा पे खानी तजिंजा बदने इंसान मथाए गुनाह मानंद इंसानों के बदन में मुख्तलिफ पार्ट पोस्त गोश्त खून इस्तखान वगैरह दारद जैसे गोश्त चमड़ा गोश्त खून और हड्डी वगैरह। रंगे पोस्त इंसान गुनागुन असते रंगे पूछते इंसान गुनागुन इंसानों के चमड़ा तरह का होता है। बाजी अज इंसान माने बाज लोग का पोस्त जर्द पोस्त यानी पीली चमड़ी होती है। बाजी बाजी काली चमड़ी होती है और बाज सुर्ख पोस्त व खाल के और बाजी दीगर पोस्तंद यानी सफेद पोस्त हस्तान और कुछ खाल के हैं। इंग्लैंड वाले जो अंग्रेज हैं वो सफेद पोस्ट होते हैं। अमरीकी जो होते हैं वो रेड पोस्ट के होते हैं। और जर्द पोस्ट के कौन होते हैं? इधर आकर के कहाँ होते हैं? बहरहाल खूब माँ बे वसीले पोस्ट अफ्रीकी होते हैं सियाह पोस्ट। माँ बे वसीले पोस्ट हम स्किन के जरिए से गर्मी सर्दी और नरमी सख्ती और नरमी को एहसास करते हैं। हसन मुतवज्जिह शुदीद हमें ये शुमा कोई राह तो नहीं पढ़ने से भले बकीयन में खानम निगाह कुनी दर बदन इंसान बीश अज दिविस्त अदद इस्तिखान मौजूद दारात इंसान के बदन में 200 से ज्यादा हड्डियां मौजूद हैं। तर्जुमा देखिए और पढ़ने का तरीका। इस्तिखाना बेसियार मुहकम हस्तान हड्डियां बहुत मजबूत हैं। मोहकम तरीन और बुलंद तरीन इस्तिखान बदन इंसान के बदन की सबसे मजबूत और बुलंद लंबी हड्डी इस्तिखान रान की हड्डी है। दर बदन इंसान के बदन में 2 चेश्म बराए दीदान 2 आंखें देखने के लिए व 2 गूश बराए शनीदन वजूद दारत और 2 कान सुनने के लिए मौजूद हैं। दर बाजी अज मर्दूम बाज लोग चिश्माए शान ज़ईफ है उनकी आंखें आईवी कमजोर हैं। वह खूब नमी बीनन और सही से नहीं देखते। आन्हा बराए बेहतर दीदान अज ऐनक इस्तिफादे भी कुनान वो बेहतर देखने के लिए ऐनक से इस्तेफादा करते हैं। बरक़ी और बाजी एक ही माना में है और बेवसीले और बा माशीन बाजार में रवाम या बेवसीले माशीन बाजार में रवाम एक ही बात है। मुतवज्जिह शुदीद भले भले
نگاه کنید این چه میخواد بگه؟ اینجا نگاه کنید ما از بینی ہم ناک سے، یا کہ ما از دماغ، دماغ بھی کہتے ہیں نا بینی کو، ما از بینی علاوے پر نفس کشیدن، سانس لینے کے علاوہ بوئے غزہا، گلہا، عطرہا وغیرہ را احساس میکنیم. عطر وغیرہ پھول اور کھانوں کی خوشبو کو احساس کرتے ہیں نہ سانس لینے کے علاوہ. بے وسیلہ زبان حرف میزنیم، زبان کے ذریعے سے بولتے ہیں. وہ طعام و مزے خوردنیہا، اور کھانے پینے کی چیزوں کا ذائقہ، جیسے مانند شیرین بودن عسل، شہد کا میٹھا ہونا، شور بودن نمک، نمک کا نمکین ہونا، تند بودن فلفل، مرچ کا تیز ہونا، و ترش بودن بعضی از میوہا، بعض فروٹس کے کھٹے ہونے کو احساس میکنیم. بعض کھانے پینے کی چیزوں کے ذائقے کو احساس کرتے ہیں. بھلے ٹھیک. نگاہ کنید در بدن ما اعضاء دیگری ہم وجود دارد، ہمارے بدن میں دوسرے پارٹس بھی موجود ہیں. مانند قلب، جیسے دل کے بے وسیلہ آن خون بے ہمیں جائے بدن می رساد، جیسے دل کے جس کے ذریعے سے خون ہمیں جائے بدن کے تمام حصوں میں پہنچتا ہے. پا کے بے وسیلہ آن راہ می رویم، پیر کے جس کے ذریعے سے ہم راستہ چلتے ہیں. و دست کے بے وسیلہ آن می نویسیم، ہاتھ کے جس کے ذریعے سے ہم لکھتے ہیں. غذا می خوریم، کھانا کھاتے ہیں. وہ وسائل برمیداریم، اور چیزوں کو، سامان کو اٹھاتے ہیں. لطفاً پاسخ دہید، پاسخ نگاہ می کنید. لطفاً پاسخ بدہید یعنی جواب دیجئے. پوست انسانا چه رنگ است؟ پوست انسانا گوناگون است. رنگ پوست انسانا گوناگون است. بعضی از انسانا زردپوست، بعضی از آنها سیاه‌پوست، بعضی از زردپوست و بعضی دیگر سرخپوست هستند. بلندترین استخوان بدن کدام است؟ بدن کی سب سے لمبی ہڈی کون سی ہے؟ بلندترین استخوان بدن استخوان ران است. استخوان ران است. بینی برای چیز؟ بینی برای نفس کشیدن. یا کہیے بینی علاوہ بر نفس کشیدن برای بگید برای احساس این چیز هست، بوئے بلها وغیره است. بینی چرا بعضی از انسان از عینک استفاده میکنن؟ کیوں بعض انسان ضعیف است، چون چشمایشان ضعیف است، چون چشمای بعضی از انسان ضعیف است و خوب نمیبینند. به همین خاطر یا به همین سبب عینک استفاده میکنند. یاد ہے نا چرا کے جواب میں اس کی علت اور وجہ جب برائے ان کے چون کے بڑے انسان از زبان برای چه کارهای استفاده میکنه؟ انسان از زبان برای حرف زدن، برای حرف زدن و برای حس کردن، احساس کردن طعم و مزه‌های خوردنی‌ها استفاده میکند. انسان به وسیله پوست چه چیزهایی را احساس میکند؟ انسان به وسیله پوست گرمی، سردی، نرمی و زبری چیزها را احساس میکند. چیزوں کے گرمی، نرمی اور ٹھنڈ اور گرمی سے انسان به وسیله پاها و دستهایش چه کار میکند؟ انسان به وسیله پا میرود و دستهایش انسان به وسیله پا راه میرود و به وسیله دستهایش غذا میخورد، مینویسد و چیزها را برمیدارد. نگاه کنید این تمام حرف زدن، مصدر حرف زدن، حرف میزنم میں بات بولتا ہوں، حرف میزنی تو بولتی ہے، حرف میزند وہ بولتی ہے یا بولتا ہے. حرف میزنیم بولیے، حرف میزنید، حرف بزنید. ابھی میں آپ سے کہہ رہا ہوں حرف بزنید، بولیے حرف بزنید. احساس کردن کے ساتھ احساس میکنند یا حس میکنند کے ساتھ را استعمال ہوگا. بوئے غزارہ مثلا احساس میکند. انسان به وسیله
بینی بوئے غزارہ احساس میکنند اور حرف زدن کے ساتھ با زبان حرف میزند مانند. بس یہ دیکھیے بات یہ پورا تمام ہو گیا, ہلکی سی مثال ہے یہ اور درس تمام ہو گیا. یہ مانند مثال جملے بگویید گوش, یہ گوش ہے جملہ بنائیے. ماں بے وسیلہ گوش میشنویم, ہم کان کے ذریعے سے سنتے ہیں. ان چشم چشم ماں بے وسیلہ چشم می بینیم, بولیے بولیے بولیے, ماں بے وسیلہ چشم می بینیم. بینی ماں بے وسیلہ بینی نفس میکشیم و بوئے چیز ہرا احساس میکنیم. قلب بے واسطہ معنی اس میں معنی آئے گا. بے وسیلہ قلب خون ہمیں جائے بدن انسان می رسد. بلے پا ماں بے وسیلہ پا راہ می رویم. دست ماں بے وسیلہ دست می نویسیم غذا می خوریم و وسائل ہارا بر می داریم. زبان ماں بے وسیلہ زبان حرف می زنیم. باب آشیائی داخل کمان کامل کنی, جو یہ بریکٹ میں جو ورڈز ہیں ان کے ذریعے سے کامل کرنا ہے. کسی کے دیگران را دوست دارد وہ بیان حق کمک می کند مہربان است. جو دوسروں کو چاہتا ہے اور ان کی مدد کرتا ہے اسے کیا کہتے ہیں؟ مہربان است. کسی کے دست و پائے سالم نیست معلول است, جس کے ہاتھ پیر سلامت نہیں ہے وہ معلول ہے. بے بچے ہی کے 2 سے ہفتے سن دارد, وہ بچہ جو 2-3 ہفتے کا ہے نوزاد نہیں گویا اسے نوزاد کہتے ہیں. نابینا کسی است کے نمی بیند. ناشنوا نابینا کسیاس یعنی نابینا وہ ہے کہ جو نہیں دیکھتا. ناشنوا کسیاس ناشنوا وہ ہے کہ نمی شنوات نہیں سنتا. اس میں دیگر نابینا کور است. اس میں دیگر نابینا کور, نابینا کا دوسرا نام کور, وہ اس میں دیگر ناشنوا کر است اور ناشنوا کا دوسرا نام کر ہے. کنیز فاطمہ سمجھ رہی ہیں آپ یا نہیں؟ جی, نابینا وہ ہے کہ جو دیکھتا نہیں ہے, ناشنا وہ ہے کہ جو سنتا نہیں ہے. نابینا کا دوسرا نام کور اور ناشنا کا دوسرا نام کر ہے. برائے ہر تصویر جملے بگویید. چشمے چشمے در جنگلو در جنگلو کوہ قرار دارا. چشم ماں بے وسیلہ چشم می بینیم. دندانے دندان, دندانے یا سین سے حرف سین سے دندانے دارد. انسان CO2 دندان دارد. دستے و دست پارچ دستے دارد, انسان 2 دست دارد. درخت ریشے دارد, انسان مرد ریش دارد. پائے پا پائے ان صندلی 4 پائے دارد, وہ انسان 2 پا دارد. حیوان بعضی از حیوان 2 شاخ دارد و درخت شاخے دارد. شاخ و شاخے. متوجہ شدید؟ درس کل جب آپ آئیں گے تو 19ویں 18ویں درس کو اچھے سے دوہرا کے آئیں گے کیونکہ کئی دن کا گیپ ہو گیا ہے, اور 19ویں درس کا نہیں 18ویں درس کی تمرینیں لکھ کے لائیں گے کتاب کار. وصلی اللہ علی محمد وآلہ اللہم صلی علی محمد وآلہ محمد. کون کون نہیں آیا؟ اشکار فاطمہ اور سکینہ نہیں آئی. بلی آقا خدا نگہدار شما.